تم استهداف منزل آمنين، في نازحين، في مدنيين، في شيوخ، في كبار في السن، وأغلبهم نساء وأطفال. تم استهداف المنزل لثاني مرة، هذه المرة الثانية، قبل ذلك استهدفوه مرة ولكن لم يحقق ولا يوجد داخل أيضا أي شيء. اليوم استهدفوا منزل آمن داخل ناس مدنيين، ولكن الحمد لله رب العالمين في شهداء، في إصابات، ولكن هذا أمر الله عز وجل. أيضا كان في مارين طريق تم استشهادهم، انتشالهم من الشارع، ذوي احتياجات خاصة لم تسلم من الاحتلال. Hamas is a terror organization that built itself for a decade to fight Israel. And they built infrastructure under the ground and on the ground. And it is not easy to destroy them. It will take and require a long period of time. It will last more than several months. But we will win and we will destroy them. So thank you once again for coming to Israel, for helping us, and for supporting us.